حضرت ابو مسلم خولانی دا یو تابعیو دا مسیلمۃ الکذاب زمانہ و مسیلمۃ الکذاب دا حضور پاک پا جن کے دا پیغمبر دعوی کرے ہوا دو کسانو دا حضور پاک پا جن کے دا پیغمبر دعوی کرے ہوا یو تے مسیلمۃ الکذاب بھی بلتے اسود عنسی بھی مسیلمۃ الکذاب دا پیغمبر دعوی کرے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وینا دا دریو سو احادیثنا معلومی گی و دا قرآن شریف دا 200 ایتوننا معلومی گی کہ دا رسول اللہ مبارک نا پس نا بیل پیغمبر شتا نراغلی دیو نبراش ختم نبوت عقیدن دا ابو مسلم خولانی پا یمن کیو او دا دی مسیلمۃ الکذاب مخالفو نا تا پیغمبر نے پیغمبر خو محمد مصطفیٰ دے صلی اللہ علیہ وسلم مسیلمۃ الکذاب تا چوی دا ابو مسلم خولانی سر ورکوٹ سڑینو دیو قوم مشرو وی ابو مسلم خولانی استاد علاقیق سڑی دے استاد وطن انسان دے او استاد نمانی استاد نبوت و پیغمبری نمانی اگر آوس وی تا زمان پیغمبری نمانی وی نا تا پیغمبر خونے اللہ میں یو دی ما پی ایمان روڑا دے او پیغمبر دما محمد رسول اللہ محمد مصطفیٰ دے صلی اللہ علیہ وسلم بل نمان او دا اگا انسانو اگا انسان چی دا پخپل ایمان روڑو باندے چی دے کلا مسلمان شو او دا ایمان روڑو نو پا ایمان خپل کلک او پختہ والار ویزا پیغمبر ایمان ستاسو دا کلیم تمانا پی جانے وی خد پی جانم چی تدر ہو جانے تو پیغمبر نے پیغمبر محمد مصطفیٰ دے صلی اللہ علیہ وسلم ودا سے سزا بدر کما چی یاد باوساتے سچے دے خواہ خی کوا مسیلمۃ الکذاب خلق تخی خپل طاقت اور بل سنچ نمرود اور بل کڑے دنیا را جمع شوا دا سڑے ما پیغمبر نمانی دا ابو مسلم خولانی او تاسو گورے دنن اور تورچو مسوزوں میں دے را وستوی دے اور تر غرزوں میں کلب میں غرزے بختم نبوت پا عقیدہ چیز قربان شم او ٹکڑی ٹکڑی شم نزبد اخپل خپل مبارک پیغمبر غیگی لرسے گا پروانش چی اورتے سنگ دے غرزاؤں ندوے اللہ اکبر اورتے ورشغال کا اللہ پہ اور گلے گلزار کا سنگ چی پہ ابراہیم علیہ السلام نمرود اورتا غرزاؤں اللہ اورتوے یا نار کونی بردن وسلاما علی ابراہیم یا اورا پہ ابراہیم یخشا خو سلاما معتدل یخ جریر یخم نی کی دے یخنین دل تکلیف ملوش معتدل اور پہ یخ شو معتدل شو اور مل شو ابو مسلم خولانی تین ایک بار رہو مسیلمۃ الکذاب خیار و پویشو اغوے چے کدل بل سزا ورکم نو پتو لگے دا دتا نقصان نور کئی راشد وطن نیو باسا گری دا خلق طول زمان مخالف کی گی وی بس نور تا تسنویم خدا چے کم پیغمبر باندی دی ایمان روڑی دا وطن تزا لا جلال مدینہ منوری تا رسید اس دے زمانہ کیا خو پیادہ مزلوی خدا پاک مسیلمہ بیا مردار کڑے چی وہ رسید مدینہ منوری تا مسجد نبوی تا رسید نو علتے اخپل بستارہ گوڑی موڑی کے خودلی استن تا درید منزے کاؤ حضرت عمر فاروق رضی اللہ عنہ پیرا غیغا پیرا تیر شو خدا خبر دیر ازیاد مشورہ شوی وا چی مسیلمۃ الکذاب یو سڑی اور تا غرزولے دے اور پہ اللہ گلے گلزار جوڑ کردے دے اور ندے سوزولے دا ختم نبوت پا قیدہ دے چی ادرے دا ستنی تیمونس کا وزت عمر اولید اغو پہ جن چلا دا یمن دے دار علاقے خلق پہ جن دے لکے گی اس کا دلتے یو پنجابی راگے دل تیمونس کا تا سے ٹول پہ جنے چلا پنجاب یا دا بلوچستان دے یا دا سندھ دے دا اخپل علاقے خلق پہ جن دے لکے گی دا دا سواد تے دا دا اشنغر دے پتہ لگی نو اگا اپے جن چی دا خدا یمن دے نو اگا و تاو در تیورے گردن تپوس کوم چی دا مسیلمۃ الکذاب یو سڑی اورتا غرزولے دے چی دا حقیقت تے کہ گپ تے نو دے ابو مسلم خولانی چی کلا سلامو گرداو حضرت عمر رضی اللہ عنہ ورطوئی وی علکت دا یمنی ویو مسافری ویو کلا راغلی دا یمننا بس دارا روان شو مصرور رسیدم یار منگا وریدلی دی چی پا یمن کے مسیلمۃ الکذاب دا دروغ پیغمبر دعوی چے کڑے وا اگے یو سڑی اور تا غرزولے دے اگا سڑی اور نہ دے سوزولے اور پہ یخشوے دے دا حقیقت تے کدا اسچا دروغ پروپیگنڈا کڑے دے اخوم دی پخپل دے کنا ابو مسلم خولانی اگے یو بالکل دا حقیقت بالکل اور تا غرزاو او اور پہ اللہ گلے گلزار کا وی تا گا سڑی لی دے تے پی جانے
وی او صاحب اصلی پیجنم ستا مخ کی ولاړ دی تا ته مخامخ ولاړ دی وی تی وی او زی ورته غرزولم ما ته وی په ایمان راوړه ما به پته ایمان نه راوړم ایمان بابا محمد مصطفی راوړی صلی الله علیه وسلم داغه نه پس بل پیغمبر نشتا ورته غرزولم اور په ما ګولې گلزار کا د مټیونه و حضرت ابوبکر صدیق له بوته حضرت ابوبکر دغه خلیفہ د مسلمانانو وته ابوبکر یو سړی د تنخم وی سوک وی هغه سړی د تخیمه کہ دا حضور پاک پا امت کے دا ختم نبوت پا عقیدہ پاغ اللہ دا ابراہیم علیہ السلام یاد تازہ کرے دی سنگ ابراہیم علیہ السلام نمرود اور تو غرزاو او اور اونس وزاو دقا رنگی دا پیغمبر یا امتیم مسلمت القذاب اور تا غرزولے دے اور پہ اللہ گولے گلزار کرے دے وی کم دے وی دا ما سر چے ولال سرے دے این انصرکم فلا غالب لکم اللہ قرآن شریف کی فرمائی اخکارا کئی اللہ پاک کہ اللہ تاسو سر کلم مدد کئی او کی در سرا سوک نشتا کہ دا اللہ پا مقابلہ کے ادری گی سوک نشتا کہ ستا دا پاسشی سوک نشتا کہ تا ختم کی سوک نشتا کہ تا مغلوب کی اللہ قرآن شریف کی فرمائی